گفتم و یک نوار کوتاهی رو نشر کردم. ولی امروز دوستانی عزیز مهمانی ما بابام اولین بار مینو مینو جان سلام. خوب هستید؟ شکر خدا. شما سلام. من سلامی شنونده های رادیوی asiaplus رو به شما میرسانم. تشکر زیاد. و ما رو هم میبینند و هم میشنوند. ما نشر میشویم توسط شبکه یوتیوب asiaplus TV، یعنی ما رو هم میبینند در تمام دنیا، هم میشنوند. من سلامی بیننده ها رو نیز به شما میرسانم. تشکر زیاد. بسیار از دعوتتان شادگشتم. تشکر. مینو خوب هستید؟ شکر. ما چند سوالی رو در پوستر برنامه گذاشتیم و گفتیم که مینو چرا شوهر نمیکند؟ علامت سوال. مینو مگر به فدراسیای روسیه کوچ میبندد؟ علامت سوال. سوم، مینو چرا از مادرش جدا شده نمیتواند؟ علامت سوال. خلاصه برای اینکه مادرش خیلی زیاد دوست می‌داره. اکنون سر میکنیم از یکم سوال. مینو چرا شوهر نمیکند؟ بله. شاید وقت ناماده است. وقت؟ بله. وقت ناماده است. یعنی هنوز مینو حالا برای شوهر کردن خردسال است. تیار نیست. نوبالغ. بله. تیار نیست. خلاصه اگر جدی بگیریم چرا؟ نمیدونم. یعنی هنوز آماده شاید نیستید. همون نفری که باز هم همون حرفی که در همه مصاحبه ها شما میگویید. بله. که وقتی که اینترویو میگیرن شما میگویید که شاید همون نفری که هست باید پیدا شد. ای وای خیر، با فکرم که پارامتر آن چیزایی که شما میخواهید خیلی دشوار است و همه اون طلباتی که شما دارید در یک انسان نمیگنجه. مثلا یک انسان نمیتواند هم زیبا باشد، هم خوب باشد، هم چی باشد، مثلا پولدار باشد، هم مهربان باشد، هم صنعت رو بفهمد. این گونه انسان هست یا نیست در روی زمین؟ فکر میکنم نیست. اگر پیدا میشه به شوهر میبرم. مینو جان تبتون بولیده هست از اومدن شد هستید به رادیو asiaplus؟ این اولین مصاحبه شما هستن؟ اولین بار مهمان شدید؟ بله. یعنی این یک حادثه خیلی عجیب است، هم برای asiaplus و هم برای خود شما. بسیار شادگشتم از اومدن. مینو جان اکنون سوال سوم رو میدهیم و سوال دومش چی بود؟ سوال اول اون که مینو چرا شوهر نمیکند. سوال دوم رو پیشکش میکنیم. ببخشید من حسن و جمال شما رو دیده سوال ها رو فراموش کردم. از سوال یکم به سوال سوم میپرم. مینو سوال دوم این بود: آیا مینو به فدراسیای روسیه کوچ میبندد یا نه؟ این سوال از کجا پیدا شده است؟ یگان زمینه دارد؟ نه، یکم بار میشنم. تصمیم کوچیده رفتن و نه. چرا پس این سوال پیدا شده باشد؟ شاید اندیشه بکنیم در فدراسیای روسیه چی؟ شاید برای اون باشد که برادرم در اونجا زندگی میکنه. برادرم در روسیه با اولادار شده است. بله، شما گفته بودید در این باره و گفته بودید که در فدراسیای روسیه در شهر مسکو نیز یک خانه رو خریداری کردید شما. بله. آن از کجا این سوال سر زده است؟ میپرسند که آیا میکوچد یا نمیکوچد؟ یعنی چرا خانه خریدید پس اگر نکوچید؟ برادرم اونجا زندگی میکنه. برادرتون پیشنهاد نداد که کوچ بسته به روسیه بیایید؟ خیر، اکنون میدونید که بسیاری ها همین خیلی میگن چیکار میکنید همین تاجیکستان رو بیایید تاجیکستان دوست میدارم. خیلی دوست میدارید. از تاجیکستان دور بودن نمیتوانید؟ نمیخواید؟ نه. آفرین. مینو یعنی مادر هم رفتنی نیست؟ نه. عجب. سوال سوم محض با مادر علاقه‌مندی دارد. میگویند که چرا مینو از مادرش جدا شده نمیتواند؟ زیرا مینو الکی به بلاغت رسیده است، دختری کلان شده است، میتواند زندگی مستقل رو اختیار کند، ولی در دامانی مادرش مثل کودک چسبیده است. دختری ارکا، دختری که مستقلیت رو نمیتواند، دختری که دور از مادرش نمیتواند بوده. باید مادرش با او قهوه تیار کند، چای تیار کند، خوراک تیار کند و از دست خودش چی نمیآید. نه، از دست خودم همه چیز میباید. من چقدر مادرم رو تنها گذاشته روم. یک برادر دارم، خودم هستم و مادرم است. برادرم در روسیه. چقدر من مادر خود رو تنها گذارم و از خودم بیرون شوم در دیگه جای زندگی کنم. یعنی از مادر جدا بودن نمیتونید؟ نمیخوام. رو دو شوهر بکنید و شوهر بگوید که نه من نمیخوام که با خوش یک شرط دارم. چی شرط؟ меня тут все слушают. تشکر. با شوهر برایم خانه ام باید به همسایگی مادرم باشه. واو. به همسایگی.
اوه یعنی مادر در همسایگی زندگی کند. اگر اینطور نشود چی؟ میشود. چون نمیشه؟ یعنی نفری که باید دل مینو را به دست بیارد باید در روبروی خونهش یک خانه دیگر برای خوشتومنش بخرد. بله. و تاریخی برای خوشتومنش نه برای زنش. برای من خوشتومنش خونه داره. بله بله. دارد و اما شما میخواهید که در همسایگی مادری شما خانه بخرد. بله. خانه روبروی شما رو نمیفروشند؟ میپرسم اگر شوهر پیدا شود من خانه برو میابم. بسیار خوب. یعنی تو همین حد مادر رو دوست می‌دارید؟ کی مادر خود رو دوست نمی‌دارد؟ بله. و نه من میدونم دوست می‌دارند ولی آدم‌ها مستقل میشوند میروند از کنار مادر پرونچک میشوند میپرند بروند. ممکن شاید در بر مادرشون یگان نفری هست که این کار رو می‌کند. همراهی کند مادر رو. مادر من تنها است. چرا شما مادر رو گسیل نمی‌کنید به فدراسیون روسیه به نزد کلینش برود کلین خدمت کند خدمت مادر رو به نزد پسرش رو مادر رو ضبط کرده. من تو قچ کنم. آنا اگویسم مینو سر زد. با شوهر برای ممکن روان کنم با شوهر نبرم تو. تنها چیکار میکنم؟ بسیار خوب. یعنی شما تو لحظه با شوهر برآمدن با طور مرکانتیلی مادر رو استفاده میبرید وقتی که با شوهر رو شوخی میکنم اینو جون. یعنی مرکانتیل نه. برادرم زن دارد. اولاد خودش هست. تنها نیست. مادر تنها من تنها. حاضر گفتید که با شوهر برآید شاید مادر رو بد روی کنید. یعنی این طور میشود که با شوهر برآید مادر رو میگوید که خیر خوش آمدید سلامت باشید. نه اگر مادرم تنها زیق شود ممکن مهمانی. آنا این گپ دیگر. زندگی کردن نه. عجب صحبت ما چق ما خوب شد با مینو جان. خوب کردید که اومدید مینو. صحبت رو بعدی چند ادامه میدیم دوستانی عزیز. من با عرض شما میرسونم سوالهای خود رو با مینو جان میتوانید با وایبری ما فرستید 88 400 107 رقم وایبری ما است و همین حال خود مینو میتواند با شما جواب بگوید به سوالهای شما جواب بگرداند. کسانی که با وایبر پیوست میشوند از خارج کشور اول پلوس 992 رو بگیرید بعد 88 400 107. شخصانی که در تاجیکستان هستند آنها میتوانند با برنامه ما زنگ بزنند. تلفن همیشه فعال ما در خدمت شما است 44 6 107 107. ما آماده ایم که سوالهای شما رو قبول کنیم و مینو جان با آنها جواب میگوید. همچنین ما نشر میشویم در صفحه یوتیوب در شبکه یوتیوب آسیا پلوس تیوی چنین هم دارد شبکه ما در یوتیوب. آنجا ما رو میبینند و در آنجا نیز شما میتوانید سوالهای خود رو گذارید شرح بنویسید و غیر از این باز در صفحه مینو نشر میشن در صفحه اینستاگرام مینو یک زنگ تلفنی از قبول میکنیم. الو سلام علیکم. سلام علیکم. و علیکم بر سلام. من مخلصی مینو هستم اپای مینو جون. بعد اون کسی پرسیدنی هم که کی کنسرت خود رو وای میکنه که با کنسرت به صورت شروع کنیم. در نقشه هست ولی روزش حالی معین نیست انشالله. تشکر بر شما. اگر شما مخلصی مینو باشید شاید ترانه های مینو رو منتظرید نه؟ بله. ما حاضر کوشش میکنیم که ترانه های مینو رو در بیاریم و برای شما نشر کنیم. سپاس برادر برای زنگ تلفنیتون. رحمت. تشکر بر شما. الکی مخلصانی مینو در زنگ میزنند باز یک زنگ دیگر. الو تکرارا زنگ بزنید قبول میکنیم. منتظر زنگ های تلفنی شما هستیم. همچنین نشر میشویم در صفحه اینستاگرام مینو تیره پایان برکت الله. الو سلام علیکم. الو سلام علیکم. علیکم سلام. اپا جان چیکاری؟ شکر خدا. اینجا ما رفیق را قرار داشتم شما گفتن که اگر وایشه و چیش میگم کاکتا اگر شوکدانی شوزتون باید همسایه و اوچتون باشه. بله. بعد اونجا ما رفیق در نریتوندم نه که شما جواب ندادین اما خونه شورا شما در اونجا بخرین کلینتو بسیار فایده باشه. تشکر با شما. خیلی خنداندید ما رو. یعنی مینو خودش خونه بخرد. عجب پیشنهاده.
ташаккур ба шумо барои занги телефонӣ. Ман хато кардам. Саҳифаи Мино Баҳруллоева, Мино тиреи поён Баҳруллоева бо ҳуруфи лотинӣ барчине дар Инстаграм. Мино дуто тиреи поёна, дуто хатчаи поён ё якто, як хатчаи поён ва Баҳруллоева. ҳоло дар саҳифаи Мино низ мустақим нашр мешавем. як занги телефонӣ дигар аст. Фақат зуд саволро пешкаш кунед ки фурсати реклама фаро расида. Ассалому алайкум. وعلیکم السلام. гӯш мекунем шуморо. یک خوش داشتم من که حضور. бифармоед. اما یک شعر بچه دروازه داره اگر امکان باشه مینو یک سرایش نباشه. бачаашим, мехонам акаҷон. бачаашим, сипос барои шумо. سلام. биёд мехонам بعد از реклама. намедонам чӣ хеле ки дилатон мехоҳад. سیاه چشمکت دیدم شخشیدم یکی گفتی جبیان لرزیدم واو. خیالی دلش خیالی شدم عاشقی والا شدم فهمیدم بچه در بازی نکه با من بازی بره بابتم بگو آچه من که نرازی واو. آفرین. офарин. саломат бошед. суҳбатро баъди чанде идома медиҳем. ташаккур барои шумо.
دوستان برنامه رو ادامه میدهیم با مینو جان. مینو مهمانی ما است و در خط ببخشید علاقه بریده شد. یک بار دیگر زنگ بزنید، ما منتظر زنگ تلفنی شما هستیم. یک نفر دیگر زنگ زد. مینو پرسید که نام من سومن و چرا با نوشته های من مینو در اینستاگرام جواب نمیگوید. یک دخترک مخلص شما. بخشش زیاد ندیدم. حاضر میتواند با من بنویسد بگوید که من همون سومنی که در افیر شما زنگ زدم همونا حتما جواب میگردونم. بله و من میدونم مینو بسیار دختر خوب است. یعنی در بین بیماری ها، در بین ستاره ها یک بیماری سر زده است. شما درک افتید؟ مینو درباره این مریضی نمیدونید؟ یک این از اول بود گرفتاری بیماری شدند. کی؟ چندین از همین هنرمندان. کرونا ویروس؟ نه، کسلی ستارگی، звездная болезнь. Звездная болезнь, я в курсе. Слава богу, что я еще не заразилась Мино этой болезнью. расташло, говорит, тарсидет. Нет, я не заразилась еще. Мино маризи ситораги надорад. маризи шӯҳратпарастӣ ва шӯҳратхоҳӣ надорад. бисёр духтари хоксор аст. мегӯянд ки инсонро дар сафар мешиносанд. вақте ки минову меҳрнигори рустам ба қитъаи австралиё ба ватани кенгуруҳо сафар карданд ва баргаштанд, меҳрнигор ба ман гуфт ки мино чӣ қадар духтари хуб аст дар сафар, ин қадар инсони наҷиб, самимӣ, боваринок, инсоне ки барои тамоми гурӯҳ меҳрубонии худашро дариғ намедошт, ин мино буд. ин суханҳоро меҳрнигори рустам гуфт. меҳрнигорро зиёд дӯст медорам. бисёр духтари беҳад духтари нағз, инсони хуб. ва ҳоло дар амрико аст, шояд моро мешнавад. биёед салом мефиристем ба меҳрнигор. меҳрнигор ҷон салом. агар моро мешнавад меҳрнигор, дуруди худро ба меҳрнигор мефиристем. дар амрико шаб аст, хоб аст меҳрнигор. мумкин хайр акнун баъзе одамҳо шабҳо хоб намераванд. аз он ҷумла меҳрнигор ҷон бедор боши агар бедор боши агар салом. хуб, мегузарем ба саволҳо. инҷо боз як нафар аз Федератсияи Русия нав занг зад аз шаҳри Новосибирск. занг зад ва хоҳиш кард ки дар бораи ҳамон суруде ки шумо бо қадами қурбон сароидед маълумот бидиҳед ва як порчае аз ин сурудро замзама бикунед. бо қадами қурбон, агар ёдатон бошад. ёдатон набошад, шумо ба ёд биёред. вале ман мехоҳам ҳоло дар бораи умуман рӯзу рӯзгоратон, рӯзи шумо аз чӣ сар мешавад? машқ мекунед, фитнес меравед, чӣ мехӯред? дар ин бора муфассал ҳарф бизанед. стакан воды. боз қисса кунед. бисёр душвор аз хоб бедор шудан. як ним соат, як соати дигар аз ҷога нахестан. лень убивает. аҷаб. потом по делам, аспаси кор. чӣ корҳо, чӣ нақшаҳо дар пеш ҳастанд? дар бораи таронаҳои нав таронаҳои нав, бале, як ду суруди дигар бояд сабт кунам рӯзои наздик. як ду суруди дигар нав тайёр кардаам, ба шумо равон кардам. аввалин мумкин аз радиои шумо мухлисон бишнаванд ин сурудро. дар ягонҷо таол хондагӣ нест. суруди лабханди ту кушт чӣ гуна суруд аст? ин суруди нав аст? суруди нав аст. як занги телефон аст, қабул мекунам. алло, салом. марҳамат, ҳарф бизанед, гӯш мекунем шуморо. алло, бале, ҳарф бизанед. садои шумо хуб намеояд, такроран занг бизанед ва инҷо як нафари дигар гуфтааст ки ягон суруди рақсии шумо ҳаст, мо рақс кунем, шодӣ кунем. мино ҷон, салом апай Мино навиштаанд. алайкум салом. бале, ҳаст, чаро не? ва бо Сафаров, яке аз шунавандаҳои мо аз Федератсияи Русия навиштааст. салом алейкум, салом мефиристанд ба шумо. алайкум салом. як занги. алло, салом. алло, салом алейкум. ва алейкум бар салом. ҳарф бизанед, мо шуморо мешнавем. мо дар кадом барнома? дар барномаи Дурбин. бо ҳамроҳӣ ки? бо ҳамроҳии Мино ҷон. мо ҳамаҷа як гурӯҳ одамо мухлисои ҳами Мино. саломат бошед. беҳад ташаккур ба шумо. мо аз Федератсияи Русия занг застем. салом ба шумо, салом ба ҳамаи бачаҳо, саломи ману Миноро ба ҳамаи бачаҳо бирасонед. ҳамаи мухлисо саломи хушор расондестон. дуруд ба ҳама саломи манро низ расонед. саломат бошед. чӣ савол доштед ба Мино ҷон? ҳам буд ки ҳамин
همین مینا در همش جواب نفهمیدم سوال شما رو. همون سوال که مینا که ما شوهر میکنیم همه جای چند جوانات پیدا شده مقصد هوای بالا پسند من در یک تا در کوره چند تا تشکر با شما. یک تا بس چند تا در کور نیست. یک چند یعنی میدونید شما مثل اکنون همون شاهبانوها در تخت می نشینید و یک میدارن ایناش گریم و برادم مثل противоположно. یعنی بعضی شاهبانوها همین خیلی یعنی شاهها دخترهایشون رو همین خیلی شوهر میدادن، دامادها می اومدن و هنر خود رو نشان میدادن. یکیش گرز میبرداشت، دیگریش آتش رو از دهانش میبرآورد و беҳтаринаш رو شاه برای دخترش انتخاب میکرد. Все, тогда мне напротив моего дома квартиру покупать не нужно. Я просто устрою шоу талантов. Приходите. خوب دوستانی عزیز، یک ترانه لبخند تو کشت صدا میدید با صدای مینو جان گوش میکنیم و بعد صحبت را ادامه میدیم.
барномаро идома медиҳем. Дӯстони азиз, Мино меҳмони мо аст. Ман боз як бори дигар дуруди тамоми бинандаҳо ва шунавандаҳоро мерасонам, зеро моро мебинанд тавассути YouTube, asiaplus TV, чунин шабака дорем мо дар YouTube. моро тамошо мекунанд. Салом мегӯем ба ҳамаи онҳо. ва инҷо акси ошхонаи Миноро ба ман фиристоданд ва салом мегӯянд ба Мино. мо аз оши Мино мехӯрем, менависанд бачаҳо. Сафарали Қиличев навиштааст. ошхонаи Мино, боз як аккаунти дигар, Мино мода. Мино. ин ошхона аз Мино аст ё ин ки он аккаунте ки бо бизнес машғул аст аз Мино аст? бигӯед дар ин бора. афсӯс, ягонташ аз худам нест. намедонам аз ки аст. чаро ягон идеяи роҳандозӣ кардани бренди Миноро надоред? Идея ҳаст, но воплотить, для того, чтобы воплотить, немножко время нужно. Пока я не успела, а за счет моего имени все почему-то... Уже сделали, за тебя это сделали. Почему? Пока не было моего имени, никто ничего не делал. Да. Кстати, телефонный звонок. Алло. Салом алейкум. Валейкум барсалом. Салом ба меҳмони шумо. Апай Мино хуш омадед ба барномаи Дурбин. Акай Орзу, бисёр хурсандам ки бори дигар шуморо дар ин радио мебинам. Ташаккур. Ман як шунавандаи ашарии шумо ҳастам. ҷои равед дунболатон мекунам. мамнун ҷонам. апай Мино як савол дорам. бифармоед. бахшиш. ба акай Орзу аз шумо як хоҳиш дорам ки ҳамон инстаграми худро бори дигар такрор кунед. баъдан саволи худро пешниҳод мекунам ки апай Мино ҷон ягон бор ошуқ шудааст ё не? бисёр хуб. инстаграми Мино тиреи поён Баҳруллоева бо ҳуруфи лотинӣ. ташаккур мегӯем ба шумо. бо ҳуруфи лотинӣ Мино Баҳруллоева. Мино тиреи поёни Баҳруллоева. алоқамандонаш чӣ қадаранд? фоловерҳо 222,000. 220. хеле зиёд. чаро? хеле зиёд. ин дар сегменти тоҷикии инстаграм ин теъдод хеле зиёд аст ин шумора. ва як чиз дигар, муҳайё мепурсад, яке аз мухлисони шумо Мино, муҳайё мепурсад ки Мино дар куҷо таваллуд шудааст ва чанд сол аст. ҳарчанд ин саволро муҳайё мегӯяд ки ба духтарҳо пешниҳод намекунанд, вале ба ҳар ҳол бипурсед. Майли мегӯм 24 сола, вале агар ягон кас пурсид, илтимос гӯяд ки 16 сола, 18 сола аст. чаро 24 сола гуфтан ин душвор аст барои? Не, душвор мешида мегуфтам. душвор несту, вале мехоҳам ки ҳама фикр кунад ки духтар аз 18 боло намеравад. бале, дуруст аст. Ман розиам. Вале ин гуна аст, агар духтар 16 сола бошад, бо ифтихор мегӯяд ки ман 16 солам ё ки ман 18 солам. агар 22 сола шавад, мегӯяд ки 22. агар 30 шавад, чӣ гуна мегӯяд? 30ро 18. Сиро ҳам 18 мегӯяд. Мегӯяд ки это неуместный вопрос, я не буду на этот вопрос отвечать. бале, 30 ҳам шавад 18 мегӯяд, 40 ҳам шавад 18 мегӯяд. яъне зан воқеан ҳам зебо аст. ва бале, ва сину соли зан ҳам биравад, боз ба таври зебогӣ ӯ як шакли дигарро мегирад. занҳо ҳамеша зебо ҳастанд ва ин мардҳо ҳастанд ки сину солашон поён аст, вале худашонро калонсол мегиранд. не Мино? бале. баъзе мардҳо масалан 20 солан мегӯянд ки не, ман аллакай 27 солаам. ба мард мезебад. бале, хуб, инҷо боз як саволи дигар ман худам пешниҳод мекунам. дар бораи номи Мино маълумот бидеҳед. ин номро падарам ном карданд. маънояш якчанд маъно дорад. як маъно не, чанд маъно дорад. яке аз маънояш дар вақти хонаи худоро мерави зиёрат кунӣ, бале, пеш аз хонаи худо даромадан бояд як шаб ҳамун ҷои санги Мино мегӯяд, онҷоро бояд зиёрат кунӣ. баъдан иҷозат ҳаст ки қадам ба хонаи худо монӣ. ин як маънояш. инаш бале як маъноаш. бо маънои дигараш шаффоф, тозагӣ, шиша, прозрачность, шаффоф, тозагӣ. бале, як маънои дигараш як дарахт ҳаст бо номи Мино. ну это как легенда. бале, дарахт ҳаст бо номи Мино. аз дарахти ангур аст, вале дарахти ангури қоқшудагӣ, хушкшуда. бале, дарахти ангури хушкшудагӣ аз ҳамон хушкии ангур обаш вақте мерезад, аз ҳамон
оби ҳамон ангур май тайёр мекунанд, вино. این با یک معنای دیگر است. معنای دیگر است. بله. بله و در ادبیات میدونید مینو رو بیشتر به کدام معنای استفاده میبرند؟ در ادبیات بیشتر به معنای بلوری ظریف، شیشه پاکیزه شفاف آمده است. بله، یعنی رمز تازگی، رمز پاکیزگی، رمز روشنایی و مینو هم همینطور هست. اما میدونید شیشه زیباست، شفاف است، بله. پاکیزه است، اما وقتی که میشکند خنجر میشود. درست است این؟ درست است. از یک نفرم زنگ زد سوال دادن که مینو عاشق شده است. بله. فکر میکنم که در زندگی همه عاشق میشوند. این یگان شرمم نیست، عیبم نیست. یعنی من با چی اشاره کردم؟ گفتم که شیشه وقتی که میشکند خنجر میشود. مینو هولو یک دختره که خوش رویه که نغزه که مهربان، اگر قهر و غضبش بیاید چگونه میشود؟ گنده میشود. ولی یک حسلت دارم که اگر غضبم بیاید، عصبی هم شوم، زیاد 5 دقیقه دوام میدهد. 5 دقیقه؟ بله. تست فراموش میکنم. لیکن در اون 5 دقیقه شما میتوانید همه چیز رو چپگردان کنید، نه؟ شاید. نترسونم یگان کسان مولشو کدنیم. حالا همه عیب ها رو براریم دیگر هیچ کس خواستگاری نمی‌آید. حالا با شوهر برآمدنی. مینو جان، من فهمیدم که شما در کجای تحصیل میکنید غایبانه، درست است؟ بله. کجا؟ دانشگاه ملی. کدام فاکولته؟ یوریست. حقوق شناس. بله. و شما پسند است؟ شما خودتون انتخاب کردید یا اینکه برای همین طلبات زمانه؟ نه با خودم از اول از خردی هم پسند بود. وقتی که کالج خریگرافی به نام ملکه صابری رو به اتمام رساندم، میخواستم دانشگاه ملی یا اینکه دانشگاه اسلامی داخل شوم، ولی مادرم مرا مجبور کرد با کنسرواتوار داخل کرد. بله. اونجا رو تحصیل کردم، به اتمام رساندم. دیل که میخواست دانشگاه ملی داخل شدم. چندم سالی تحصیلتون است؟ 3 کورس. قریب ختم میکنید الان. یک زنگ تلفنی است. الو، سلام علیکم. روزی مبارک جمعه، روزی مبارک آدینه بخیر شدی باشه. علیکم سلام و سلام دیگر به خواهر شیرین زبانم مینا جان که من این خواهر شیرین زبان رو زیاد همه صورتش رو قدر میکنم و نسبت این خواهر احترام دارم. سلامت باشید. تشکر برای سخنان شیرین. من دهقانم باشم، روزی دراز بزدوری باغم باشم، همه وقت با موج 107 FM هستم، asiaplus. سهراب شمایید؟ بله سهراب هستم. سهراب، انگورها کجا شد؟ انگورها انشالله خدا شما بعد برنامه اردو جان مینا رو گیرید به دریا الماسی بیایید. نصیب. شما گفتید که انگور میارید، من مبلغ جمع کردم از همه همکاران که انگور میخریم. کجا شد انگوری شما؟ من از شما شرمنده هستم، عذر میپرسم، چون که همسرم در بیمارخانه است، نتونستم عذر میپرسم. نه من شوخی میکنم. بیماری همگیر است. از مینا دعا دارم که خواهش دارم که دعا کند همسر من زودتر شفا ما برای خریدن انگورهای شما حتما می آییم. سهراب جان، شفای کامل به همسرتون. بله، شفای کامل، شفا یابند. مهمتر سوالم همین است. مینا از زمین دنیا از چی میترسید خواهر شیرین زبانم؟ و از شما خواهش دارم 4 مصرع سرود بچه دروازی رو برای ما ترکی. مادری منم از درواز از دهه یوگید است. واقعی در امانی از آن باشد. خواهرم برای کار بعد شما صنعت میخوام بگذار دشمنان شما زیر پای شما باشن 1000 سال دیگه اون بودیم مینا جان. تشکر سهراب جان. سهراب سوال دادن که از چی در زندگی میترسم. از یک چی رو میگم که من شناوری کردن نمیتوانم، ولی از آب نمیترسم. غرق شدن ممکن است شناوری کردن نمیتوانم، ولی از آب نمیترسم. در زندگی از یک چیز میترسم. در زندگی باید از هیچ نترسی. از خدا، از الله باید بترسی، ولی من در زندگی یک چیز میترسم. از زمین جنبی. باز در آشیانه چندم زندگی میکنید؟ 8م. یگان بار شده است که مثلا در همون 8م آشیانه زمین جنبیده باشد؟ بله. چی شد حالت شما؟
намедонам як дар вақти заминҷунбӣ ҳамахе дар ҳаяҷон дар тарс ҳамахе меғалтам ки одами аз заминҷунбӣ метарсидагӣ вақти замин меҷунбад тез давида берун мебарояд ҳамахе не бале ман аз тарса намедонам ҳар вақте ки замин меҷунбад ман ҳамин появзол кроссовки обязательно одеваю кроссовки почему-то одеваю кроссовки мепӯшам ва ҳамон бандҳои кроссовкиро то сахт набандам як бантикча накунам аз хона берун намешам намедонам барои чи бояд полич давам метарсам сахт вале дар ҳамон вақти появзолро бандашро бастан зиёд вақт мегирад ҳамин чиз ҳамин чизро то накунам берун давида наметавонам баъде ки замин меҷунбад ман берун мебурам 1-2-3 соат рости гап хона даромада наметавонам танҳо дар берун мешинам ин як фобияи шумо аст бале фобия аз заминҷунбӣ тарс аз заминҷунбӣ аз ягон чиз наметарсам агар дар дохили лифт маҳкам шавед чӣ худо нишон аз ин ҳам метарсед инро клаустрофобия мегӯянд не аз лифт наметарсам вале дар лифт агар замин ҷунбад замин дар куҷое бошам ҷунбад метарсам аҷаб аҷоиб ва воқеан ҳам аз шиноваиро наметавонед вале аз об наметарсед наметарсам не аҷоиб ва дархости аз саволи муҳайё надодамон дар куҷо таваллуд шудаед дар қурған дар шаҳри бохтар дар шаҳри бохтар ба дунё омадам вале агар ки гӯям ки папути шуд хато намекунам баро ки модарам дар душанбе ба шавҳар баромада модари шумо аз қурғонтепа аст аз шаҳри бохтар аст мо бо модари шумо суҳбатҳои тӯлонӣ хеле зиёд доштем ва шумо дар он ҷо таваллуд шудед дар душанбе калон шудаед бале ҳам хел шуд ки модарам дар душанбе ба шавҳар баромадам бародарам дар ин ҷо таваллуд шуд бале баъд вақте ки ман дар қадди модарам зодрӯзи тағом меравад ба зодрӯзи бародараш ҳамон ҷо таваллуд мекунад меҳмонӣ мераваду ҳамон ҷо маро таваллуд мекунад 2 рӯз пас душанбе бо мебиям хуб дӯстони суҳбатро баъди чанде идома медиҳем бо миноҷон ва дархости ин шунавандаро низ амалӣ мекунем яъне сурудеро дархост карда буданд баъди чанде
همینقدر زنگ‌های تلفنی زیادن که سوال‌های من در یک طرف میماند. الو. سلام علیکم، روز بخیر. و علیکم بر سلام، روز شما هم بخیر و شادی باشد. کور زیاده که ارزو جان سیفلا هستم از شهر بختر سابق قرغانتپه و این همشهری نه اکه مینو جان ما همشهری های تصادفی را همشهر نمیگیریم شوخی میکنم اما ما زاده تاجیکستان. بله و مادر مینو از شهر بختر است. مادر مینو بختری اساسی است. این مینو چیزی میگوی بگو شما نه زنده باشین. همه ما زاده تاجیکستان هستیم و شما رو خیلی زیاد سرودایتان رو گوش میکنم و یک استیلی خیلی خوب خوندن هم دارین و در زیاد از ژانرهایی که با استراد مربوط هستن میسرین و بیا شما یک خواهش کنید که یک 4 مصرع برای ما فلکی بسرایید. اگر کنم این طرف اسباب موسیقی را جور میکنم با قول سینتیزاتر و شما از کدام نوتایی که دلخواهتون است فون میتیم. بیایید یگان سرود فلکی ندارم. من همین سرودی مستم اولش مثل فلکی بود. بله چگونه بود؟ یک بار بیاد مشق میکنیم، یک تمرین میکنیم. بعد اول شما بمرم اگر نه آواز من جور کنم. سیفالله ببینید حاضر ما آواز میکشیم همراه مینو. شما از روی آواز مینو نوت را خودتون مقرر کنید. خب همون ترانه مستی درباره ترانه مستی میخواستم سوال بدیم ولی بعد حالا بیایید یا چیزی که دل خودتون میخواد مینو جان بیایید نباشد. مستم ساقیا نخوردم مستم ساقیا مستم من. آه جان عجایب این شما جور شدید دلکه؟ بله خوب یک نوتای معینی خود دارم مینو بانو و روسی در وصف این موادهای استیتی زیاد سرود خوندن. در برای مشروبات اسپیرتی اگر که معنای سرود را گوش کنید معنای سرود این خیلی است که مستم ساقیا ناخوردم هستم. این معنای عرفانی دارد. بله خوب سخن زیادتر شد و بسیار از شعرهای بعضی از شاعرها را که من صنعتکار هستم کم بیش و سرکار دارم به این ساحه استفاده که میبریم خصوصا از یادم برآمد اکای ارزو که به من کمک کنید شما زیاد مثلهای شعری اون متاسفم علاقه کنده شد سیفالله جان. سیفالله متاسفم ولی میدونید انسان گاهی الو سلام علیکم باز یک زنگ دیگر سلام علیکم. سلام سهراب اکای ارزو جان من سهراب هستم. گفتی موندگی سوال مونده بود که مبلغ تلفنم تمام شد. جانم بفرمایید. ما اکای مینو خواهرم مینو ما از روی تولد شما یک روز بحث شد. ما 6 نفر شدیم 50 تومانی پرت افتیم. یکی گفت مینو 99 هست، یکی گفت 2000 هست، یکی گفت 98 است. همه خودم برد کردم. من گفتم که مینو تا جایی که من معلومات دارم 97 است. بالاخره پاسخ هم درست برآمد. یک روز خوندم در یک هفته‌نامه که واقعا هم 97 بوده. اما 300 تومان رو برد کردم. بعد برنامه اگر که روم 100 از شما 100 از ارزو جان. با جان دل با چشم سهراب شما همین گوش کرده ایستادن 8 نفر شما همه را پاسخ یکی نگوید از روی اداب نه زن را پرسیدن ولی شما گوید که از 6 سوال کی درست بوده که 97 که 98 بنده 97 گفتم دیگرها 99 اونها باور نمیکنن. یک کسی دیگر هم 2000 گفت نه؟ بله من گفتم 97 است دیگرها 99 و 98 میگویم. اگر درستش 97 است اگر یگان کس پرسید 2000 گوید. مینو اگر زنها در سن سال 70 80 هم باشند برای بنده همچون 18 ساله هستند. با در امان خدا باشید. تشکر سهراب جان. مینو میخوام درباره سرود مسته معلومات بدید. اینقدر سرود زیبا من کیف کردم واقعا. تشکر زیاد تشکر. درباره این سرود معلومات بدید کی انتخاب کردین رو؟ سرود رو راستی خودم از تاجیکستان بیرون بودم. مادرم
як идея ба сар اینقدر омад. ذوق بلند دارد. бале идея ба сар омад ба телефон ҳамхе як замзама суханка кардед. замзама карду ман нафаҳмидам ҳечро. як 2 ҳафта дар тоҷикистон будам, 2 ҳафта пас мебиём суруд тайёр, аллакай тайёр, аллакай тайёр. ҳамақай мондааст ки аз ёд кунаму сабт кунам, тамом. бале ва шеъраш низ бисёр шеъри зебо аст. бале як нохӯрда мастам соқиё соқиё ва ду қисма аст. қисми дуввумаш як нав дар жанри фолклори халқӣ таҳия шудааст. бале попуриам гӯем хато намекунем. попури қисми якумаш суханои Умар Хайём аст, қисми дуюмаш суханони модар. вау, браво. яъне модари шумо шеър менависад? бале. аҷоиб. дар ин бора ҳеҷ вақт нагуфтед? ну она любительски, она пишет любительски, а потом баъди навиштан шоиро дар нишон метиҳад, шоиро ягон ҷо агар хатогӣ дошта бошанд ислом мекунанд. ба ҳар ҳол заминаи асосиро худаш мегузорад. бале. аҷоиб, аҷоиб. дар ин бора гуфтед ягон бор ки модари ман шеър менависад? суруди капки данғара. вале чаро ба пресса нагуфтаед ин суханҳоро? савол надодам. ҳоло дод бизанед ва бигӯед ки модари шумо шоир аст. я очень скромная. ҳоло фарёд бикашед ва овози баланд бигӯед ки модари шумо шоир аст, шеър менависад. суханҳоро менависам, бале. ин ҷо капки данғараро хоҳиш карданд ки зинда замзама бикунед. ду каса мехонем. کاغذ سرده دلها آه مکشید شبها گفتم با او خدایا دوست می‌داری تو مرا عهد به دل می‌بنده یار به او زبنده عهد به دل می‌بنده یار به او زبنده ای کاو گیدن غره کنده دل ما میبره ای کاو گیدن غره کنده دل ما میبره. این شانسونی تاجیکی شد. یک زنگ تلفنی. الو. بله. سلام آرزو. سلام عبیدالله. وینا خوشم مکند مستم خودی اگر میگیری ویمونه وینا میشه. وینا میشه. وینا این خون است این انگور. خواهم انگور فروش خواهد تلفن کرد که. دیگه انگور به وینا نمیبرد. گرجستان 8000 سال ویناش بهترین وینای قیمتترین دنیاه گرجستان. وای حکومت دیمش که برای چی مینو تو حقوقشناسی خوندی؟ وای حقوقشناسی سویتی دیگر این خلقی بود برای خلق کار ما خوندیم ما کار کردیم ما میتونیم 10 کتاب زنده گفتن نه که حقیقت گذشته حیاتا نه که این حاضر میخونی اما من هم فکرده میخونم نه که تو میخونی اونجا میخونی ها حاضر پول داده میخونی حقوق شناس بله حقوق پول داده میخونی گشته بروندی بعد پول گرفتن نکن بعد پول گرفتن نه نکن بودجت عبیدالله مینو بودجت میخوند بودجه میخوند خیلی یک نیمته میگالتاد من میدونم تو هزار چند هزار دلار گفتن من همون در همونجا همه چیز سویتی های اونجا ما دکتر آی گزیختی اونجا همه فصلنی پرنیموی سودی اولی عبیدالله اگر سوالی باشد به مینو پیشکش کنید الله تو چی میخوندی و مکانیک فیزیک مکانیک میخوندی ممکن شب ساعت ممکن شیمی فیزیک گذاشتن دقیق با ممکن یعنی علم های دقیق کارابل میساختن ممکن یکم والنتین تلسکوپ تاجیک میشدی والنتین تلسکوپ تاجیک حالم در نشده فامیلیت نامدم مینو فامیلیت زیبا است برای همون عقل من تشکر عبیدالله یک سماگینه بود خدمت می‌پردم کماندیر یک چیل خارق می‌پردم بعد گفتم که تو خطا کردی سویتی چرا گفت من گفتم که برای کماندیر یک چیل بعد گفت که تشکر باشه من گفتم خطا کردی باید که تو بفرستم عبیدالله سپاس میگویم بر شما سپاسی زیاد و این عبیدالله مخلصی همیشگی برنامه‌های رادیو آسیا پلوس است عبیدالله خلبان است لوچیک خلبان است و میخواهد که همیشه دخترها نیز در طیاره باشند سامالیات ها رو طیاره ها رو اداره کنند برای همین میگوید که والنتینا ترشکووای آینده میشدی کیهانورد میشدی عبیدالله آرزو میکنند که دختران تاجیک کیهانورد شوند پرواز کنند بله و دوستان عزیز بعد چند با صحبت رو با مینو جان ادامه میدیم حالا رکلام یک زنگ تلفنی بعد رکلام الو سلام علیکم و علیکم بر سلام
من از ناحیه رودکی نیسو هستم. نیسو جان خوش آمدید به برنامه ما. سلامت باشید آقای آرزو جان، خوش آمدید میگویم مینو جان رو در این برنامه. تشکر زیاد. تشکر. عزیز. من سوال دارم با مینو جان. گوش میکنم. از مینو جان خواهش دارم، خواهش زیاد دارم. 4 مصرع سرود احلا میخونده. الله. حاضر بعد از رکلام سپاس میگویم بر شما. اگر باشد در رپرتوارش میسریم، نباشد باز دیگر ترانه رو برای شما میسرایم خواهرم. حالا رکلام در رادیو آسیا پلوس با ما بمانید. دوستانی عزیز برنامه را ادامه میدهیم و درخواست اون شنونده‌ای که گفتند که الله بسراید، ولی نمیدونم از عهده سراییدن الله مینو میبراید یا نمیبراید، چون که هنوز شوهر نکرده است، طفل به دنیا نآورده است، ولی خدا کند که بشود همین کار مینو مادر شود، ولی نمیدونم مینو اگر نتوانید در رپرتوارم صورت ندارم، ولی یک 4 مصرع از یک الله خلقی است به فکرم. یک علای بدخشانی است. بله و این رو اگر ندونید خیلی بیایید، چیز الله هم نباشه، چیزی که دلتون میخواهد. یک وقت اگر خطا نکنم جانبک مرادوف همین سرود رو میسرایدن. اون وقتایی که من در تئاتر سوی پدیده رقص میکردم، در همین سرودش ما رقص مانده بودیم. ولی نامی فرزندش رو میگرفت، نوریکی داداش میگفت. نوریکی داداش بهت شیرین. بله سرودش اگر خطا نکنم خب علت میگم بچه‌می، علت میگم بلمی، علت میگم بچه جانم، علای علای علای. عجب اینقدر شیرین، حتی موی بدنم سیخ شد. یک زنگ تلفن است. الو سلام.
می‌کنم. و علیکم بر سلام. شادی بختر زنگ بزنم. گوش میکنیم شما رو. سوال ما با مینو همینه که ما چند بار خودم با چشمام دیدم در کنسرت بودم در همین طرفخانه ملیکه بیسو میرود زمین طرفخانه ملیکه رو نخریده باشد سوچه اینا در نقشه هست. تشکر میگویم با شما، سپاس برای زنگ تلفنی. طرفخانه ملیکه شهری باختر از مینو است یا نه؟ نه از من نیست. آشخانه مینو چی؟ یگان تاش از من نیست. افسوس، صد افسوس. در آخر مینو جان درباره نقشه ها بگوید، آیا یگان تجارت یگان برند مینو رو روی کار میارید یا نه در آینده؟ چی؟ در نقشه هست ولی همین پروژه رو تو با پورگی فکر کردگی نیستم. ولی در نقشه هست. بله. اکنون بیاید درباره نقشه های ایجادی حرف میزنیم. در پیش چی نقشه های ایجادی است؟ صورت های نو، کلیپ های نو. یک چند وقت شد کلیپ های نو هم نبرآورده ایستادم. یگان سرودی نوی هست که یک پرچش رو زمزمه بکنیم. اولین بار سرودی نو هم بود، اولین بار در رادیو شما هستید. بله سرودی نخستین خیلی سرودی جولی بود. نه پیش از مستم. مرا لبخند تو کشت، هر دل بلبی قند تو کشت. عجب. توی عشقی اولم، توی قند و اصلم، تو را آغوش بکنم، جا کنم در بغلم. یعنی پینهان کنم در. عجیب، اینقدر شیرین. کنسرت چی در نظر هست؟ بله در نقشه هست و یک فکر میکنم یک آلبوم نو پیشکش کنم. بعد کنسرتی خود رو منم. خوب، آرزویی که عملی نشد. آرزو داشتید که رقص بکنید، کردید. آرزو داشتید که ترانه بخونید، خواندید. آرزو داشتید که حقوق شناس بشوید، شدید. باز چه آرزو هست؟ نشدم. حقوق شناس فقط خوانده ایستادم، ولی آرزوی خوردیم همین بود که اول میگفتم ژورنالیست میشم. بعدن یک صنفی 7 بود، 14-15 سالگیم بود که گفتم حقوق شناس میشم، ادوکات اگر خدا خواهد سودیا میشم. با قد و بستی من میزیباد همین چیز. بله، هم با قد و بستتان و هم بسیار دختری بسیار چست و چالاک هستید از او این کار میبرید. این یک و دومش که با این لحن شیرینتون، با این حرف زنی صمیمانه‌تون شما میتوانید حتی روزنامه‌نگار هم بشوید. یعنی مصاحبه بگیرید یا اینکه اون برنامه تلویزیونی رو راه اندازی کنید. همچون برنده مثلا، همچون مجری خود رو تصور نکرده اید باره؟ من در این نه، اگر بیشتر ممکن خود رو تصور میکردم در اکتوری. اکتریسا. بله. زیاد. چگونه نقش ها؟ در تئاتر یا سینما؟ سینما. در تئاتر در سینما فرق نیست. یگان بار نقش آفریده اید؟ میخواهید که بیافرید؟ ممکن 6 ساله بودم در یک فیلم نقش آفریدم، ولی همون فیلم نبرآمد. فیلمی کی بود؟ یادم نیست، من خرد بودم. بسیار خوب. نباشد یک راه دراز با نام زندگی در پیش شما رو انتظار است. نه شما 16 ساله شدید. تمام زندگی در پیش است. مینو جان سربلند باشید، موفق باشید، دست بالا باشید، استوار قدم بزنید، غم نخورید، غمگین نشید و این تبسم زیبا از لباتون هیچگاه کنده نشود. و یک چیز، یک طلب میکنم از شما، سخت طلب میکنم، همین صمیمیتتون رو از دست ندهید. شما همیشه صمیمی هستید. هیچ وقت از خودتون چیزی نتراشیدید، هیچ وقت از خودتون فرشته نتراشیدید. چخیلی که هستید همون گونه هستید، یعنی نشان دادید. و آدم ها باید صمیمیت رو از شما بیاموزن، برخی ها. راست. تشکر مینو جان. خداحافظی میکنیم با مینو و یک ترانه در اجرای مینو صدا میدهد این زمان در آخر برنامه با ما بمانید.